۽ ڪشمور ضلعي تي ظلم، ڪشمور ضلعي تي ظلم. وعليڪم السلام. سر ڇا نه خوشا ۾ خير ٿيڻ ڪم ٿيو آهي نه؟ آ ويو حيدرآباد. ڪي توهان جو ڪم نه ٿيندو. بابا اسان جو ڪم ڪيئن نه ٿيندو؟ وڏيري ڏني ايس ڊي کي ڌمڪي. ڪم دسر ڀا ڪم ئي نه ٿيو. ڪشمور ۾ ايس پي اچن چڱڙا ٿا پر وڏيرن جون ڌمڪيون نه ٿا سهي سگهن. ته واهه جي ڪمال ڪئي هڪڙي ڌمڪي سان ايس پي رڪائي ڇڏي. اسان جو ضلعي ۾ نالو آ ڪنڌار ڇا سمجهي ته اهو ايس پي هي ته ايس بي هو ڀلي ڊي ايس بي اچي به نه سگهي هتي ئي موٽايان. بلڪل وڏيرا اونهي تان جو نالو ڪشمور ضلعي ۾ اونهي تان جو نالو. اهو ئي همراهه جيڪو اهو ان کي جهانگي کي نئين اسان تي ايف I R ڪري اهو هٿ اچي هن کي مان سٽ اها ڏيان ٿو ڏيان ٿو جو وري اهو ياد ڪن. ڪير با ڪير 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 ڪير. مان وڏيري جو ڪمدار آهيان توکي خبر نه اڙي تون اتي وڃي اسان جي لاء ايف I R ڪڍائي ڏئين. تون جھانگير سان گڏ وڃين تون وري نئون آيو آهين. پر مان ته هن کي صلاح ٿا ڪيان هي پنهنجو بيهوش ٿي وڃي نڪرڻ جي ڪري وري اچي نه وڃي جو جھانگي آ. ادا ادا جئي ٻڍيو. ڇا ٿيو آ؟ ادا هي ڌار ڪجي آ. ڪاٿي ڪاٿي ڌڪ اٿس هاڻ. 120 مان ڊاڪٽر کي آڻيان ٿو. ڊاڪٽر صاحب پيشن آيا آهي ڏاڍا ڌڪ لڳل اٿس ڏسوس. ڏسوس ٿا وا. سائين کي ڇا ٿيو آ بابا؟ ادا هن کي ڌار ڪجي آ. يار هن کي ته وڏا پڪو ڌڪ لڳندي سيني ٻيني ۾ به لڳاني ڏاڍا. هتي ته علاج جو نه ٿيندو سائين ڪنهن پرائيويٽ ۾ نيو. ڏسو سرڪار کي سائين چلو توهان کي مان لکي ڏيان ٿو. پاسي ڏي ٿورو ايڏي پاسي ايڏي پاسي ٻير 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 اچو سلام ورا ڪڍي جان ها پلي پلي سر ڇا را خوشا ۾ خير ٿيڻ ڪم ٿيو آهي نه؟ آ ويو حيدرآباد بس نه ٻير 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 پلي پلي محمد حسن بن محمد حسن چل چل رئيس ڏني وڏيري ڏني محمد حسن ٽپو هڪ ئي هاڻي رئيس ايس پي کي ڏني ڌمڪي هي ته کي رئيس ڪشمور ۾ ايس پي چڱڙا ٿا اچن پر ها ٻير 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 وڏيرن جون ڌمڪيون نٿا سهي سگهن. السلام عليڪم رئيس ڇا حال آ خوش آ السلام واھ جي ڪمال ڪئي هڪڙي ڌمڪي سان ايس پي رڪائي ڇڏي. ها ڪمدار هڪڙي ڌمڪي مان ته. بلڪل. اچ هلي اچ اچ پان پنا پنا پاسي تي هل هلندو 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 ڪيمرا تي تڪڙو نه. انڌو آهين. ٻيهر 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 اتو اتو ٻيهر آ. اهو ئي همراهه جيڪو اهو ان کي جهانگي کي نئين اسان تي ايف آر ڪري اهو هٿ اچي هن کي مان سٽ اها ڏيان ٿو وري. اتي به اتي اتي به اتي به. ڪير با ڪير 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 با. ڪو توکي خبر نه آهي مان رئيس جو ڪمدار. ها برا هاڻي جيڪو آهي سينيئر هڻس senior double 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 هڻس هاڻي سينيئر هن يار مٿي وارو هڻس هاڻي پاء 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 پاء. مان ته يار هن کي سلي مار ڏني هي چنڊ ته بيهوش ٿي ويو مري ويا سي هاڻي ڪيئن ڪيون وري. گل گل تنهنجو آواز آيو ڀيدو هاڻي اتو ڀڄين ته مان سرڪار لڳي پئي آهي هتي ته ڪجهه به نه ٿيندو توهان جي لاء. ها اوئي. توهان کي مان لکي ڏيان ٿو هي توهان نيو لاڙڪاڻي ۾ چانڊڪا اسپتال. ڊاڪٽر ايندو چانڊڪا ۾ چانڊڪا ۾. ابو پھر آتي. ها مان پھر آتي. ڪمپيوٽر آتي نا. ڪيلو ڪمپيوٽر آتي. بهن مينو لي بهن. مان خود. نائين کڻي وڃ کڻي لوڏائي نه لوڏائي نه لوڏائي نه اسپتال نالو ڊري ويندو. اوئي اسپتال نالو ڊري ويندو. آنيو ڇورا. کڻي ويندو کڻي ويندو. ها با. اکيون ڇڏ اکيون ڇڏ. هي چوندو تون چوندو وا ڇا ٿيو وا جهانگي خان نه توکي جوتي ڪر سڃاڻيندو آهي ڇا چوا ڇا ٿيو پنا جو چپ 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 ڪر چپ چپ ڪر ڇا ٿيو آ هن کي؟ ادا ڌاڙيل ڪٽي. ڇا ڌڪ لڳل اٿس ڇا ۾ بيمار آهي ڇا؟ چپ ڪر بس برابر. هاڻي چوان؟ اچان ٿو نه ڏسون ٿا. ڏسون ٿا. ڊاڪٽر صاحب پيشنٽ آيا زياده ڌڪ لڳل. اچا چو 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 چو. ڊاڪٽر صاحب پيشنٽ آيا ڏاڍا ڌڪ لڳل اٿس ڏسوس. ڏسوس ٿا وا. ڊاڪٽر صاحب پيشنٽ آيا ڪافي زخمي آهي ڌڪ لڳل اٿس. اچون ٿا نه جو ڏسان ٿو. ڊاڪٽري حقدار سيني ۾ چيڪ ڪيان. ها هن کي ڇا ٿيو آ بابا؟ هن کي ڌاڙيل ڪٽي آ. اڇا يار هن کي ته وڏا پڪو ڌڪ لڳا ني سيني بيني ۾ به لڳا ني ڏاڍا. هتي ته علاج هن جو نه ٿيندو سائين هن کي ڪنهن پرائيويٽ ڪنهن پرائيويٽ ۾ نيو. ته هتي قصو سرڪار کي سائين چلا توهان کي مان لکي ڏيان ٿو. جي. بند ڪر ابو هي. سائين توهان معنيٰ هن اسپتال ۾ ويندو انشاء الله توهان جو ڇوڪرو ٺيڪ ٿي ويندو. ٺيڪ آ سائين اسان پنهنجي هاڻي چوت مروائيندا پيا. هلي وڃي ٿو. هيڏي هيڏي ڪڍي هيڏي ڪڍي هيڏي ڪڍي هيڏي ڪڍي تون اصل ۾ بيمار هي. هل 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 نه ٿورو پنڌ ڪرائي. وڃو بندوق سڌي گولي. بس.